محبوب جو پاڪ چهرو نه ڊگهو هيو نه سوڙهو هيو پر وڻندڙ هيو. نه ڪو چنڊ وانگر گول هيو نه سج وانگر تپش وارو هيو پر اهڙو هيو جو ڏسڻ وارو ڏسندو رهي ته ان جي ديد ڀربي نه هئي. سبحان الله منهنجي محبوب جو رنگ منهنجا دوستو رنگ مبارڪ منهنجي محبوب جو نه صفا اڇو هيو نه ڳاڙهو هيو نه گندمي هيو نه ڪڻڪ رنگو هيو منهنجي محبوب جو رنگ جسم مبارڪ جو جيئن چاندي چمڪدار ٿيندي آ چاندي وانگر چمڪندڙ ۽ ان ۾ گلاب جي گل جي ڳاڙهاڻ جي آميزش هئي. اهڙو رنگ ڪنهن جي بدن جو دنيا ۾ رب ٺاهيو ئي ڪونه، جهڙو مديني واري سائين جي جسم جي رنگ کي رب ٺاهيو. منهنجو سهڻو يار هزارن ۾، منهنجو سهڻو يار هزارن ۾، سردار سونهين سردارن ۾، منهنجو سهڻو يار. سبحان الله منهنجي محبوب جا زلف، محبوب جا وار مبارڪ ڪڏهن ڪنن جي پاپڙين تي هوندا ها، ڪڏهن ڪلهن تائين لڙڪيل هوندا ها، پر گهنڊيدار گهنگهرالا هوندا ها، ڪڏهن ڪڏهن اهي وار مبارڪ هيئن چهري جي اڳيون ايندا هيا ته ائين محسوس ٿيندو هو ته جيئن چوڏهين رات جو چنڊ ڪڪرن منجهان ٻاهر نڪري پئي ته جڳ روشن ٿي وڃي. او ملي ڪڪرن کي هئي سياهه ڪٿان، آندو ڪاري رات اونداهه ڪٿان، مليو مشڪ عنبر کي هڳاء ڪٿان، اهي وصفون سڄڻ جي وارن ۾، منهنجو سهڻو يار هزارن ۾، سردار سونهين سردارن ۾، منهنجو سهڻو يار. سبحان الله سبحان الله جيڏي مهل منهنجي محبوب جو پيشاني مبارڪ نه چئي سبحان الله هاء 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 سبحان الله جيڏي مهل اونداهي رات ۾ پيشاني مبارڪ ظاهر ٿيندي هئي ته گهر اونداها روشن ٿي ويندا هيا، اونداهيون اجالن ۾ بدلجي وينديون هيون. جنهن گهر ۾ محبوب ايندا هيا ته بتي ٻارڻ جي ضرورت نه پوندي هئي. تفسير مظهري کڻ علامه قاضي ثناء الله پاني پتي واري لکيو، اما حليمه سائڻ فرمايو ته جڏهن محبوب کي کڻي پنهنجي گهر آيس ته ڪڏهن به مون کي بتي ٻارڻ جي ضرورت ئي نه پئي. سبحان الله. اما عائشه صديقه سائڻ حجري ۾ ويٺي آ، سوئي مبارڪ ڪري پئي، هٿوراڙيون ڏي پئي، اوچتو حضور اچي ويا. عائشه ڇا ٿي ڪرين؟ يا رسول الله سوئي گم ٿي وئي، ڳوليان ٿي اوندهه ۾ نظر نٿي اچي. محبوب جي پيشاني مبارڪ ظاهر ٿي، محبوب مسڪرايا، ڏند مبارڪ ظاهر ٿيا ته عائشه صديقه جو اونداهو حجرو روشن ٿي ويو. روشني به اهڙي جو اما سائڻ سوئي ته ڳولي لڌي پر سوئيء ۾ سڳو به داخل ڪري ورتو. يا نه ٺاري سبحان الله چئي. ها الله ڏني کي به شوق لڳو پيو آ غزل پڙهڻ جو، پر انهي جو هڪڙو شعر مان ٿو ٻڌايان. ٻاڙ هن جي ڪونه پوري ٿيندي، پر شعر هن جو مان هڪڙو ٻڌايانو ٿو. چئو صلي الله عليڪ يا منهنجي محبوب کي ڏٺو جنهن هڪ واري آ، منهنجي محبوب۔ محبوب کي ڏٺو جنهن هڪ واري آ، تڙپندو سو ئي سڄڻ لاء عمر ساري آ، منهنجي محبوب کي ڏٺو جنهن هڪ واري آ. ٿيو نه پيدا ٿيندو منهنجي ڪريمن جهڙو، ٿيو نه پيدا ٿيندو منهنجي حبيبن جهڙو، جنهن جي اڳيان به ڪئي چنڊ شرمساري.